салом алайкум ҳамватанони азиз ва онҳое ки тоза ба ин шабакаи иҷтимоии фейсбук ва саҳифаи паёми мардум пайвастанд. салому дуруд бар ҳамагӣ. умедвор ҳастам ки азизони дил камераи мо дуруст аст ва садои мо шунида мешавад. طبق وعده خیلی که گفته بودیم ساعت 8 برنامه قصه مردم رو ساعت 8 گذاشتیم، چون که مهمانی برنامه‌مون کار داشتن یک کمی و سری کارشان بودن و نتوانستن که در ساعت 17:30 با وقت آلمان با ما در تماس باشند و خدمت عزیزان باشند. اینک برنامه ما قصه هجرت است. این برنامه از آنهای قصه میکند که امروز با هر سبب ترک کشور کردن، به خصوص ترک وطنمون، کشوری عزیزمون جمهوری تاجیکستان و در کشورهای دیگر به مثل اروپا، روسیه و دیگر کشورهایی که الان قرار دارند، یکی از برادران مبارز ما و شما و برادرانی که برای عدالت شده از تمامی مشکلی ها را نگاه نکرده و امروز صدایشان را برای آزادی از ظالمان و عدالت در کشور برقرار شدن صدایشان را بلند میکند. این برادرمان هست برادری احسان آدینایف، ویسیدین آدینایف، برادری همان که از دست این رژیم و در روسیه دزدیده شد با تخلص سرفراز عالم افروز. اینک با اجازه شما عزیزان با برادر ویسیدین آدینایف تماس میگیریم. سلام برادر عزیز ویسیدین جان، خوش آمدید به برنامه ما. ما میخواستیم این برنامه رو به یک شکل دیگر، یعنی به شکل غیر پخش مستقیم پیشکش بینندگان کنیم، ولی راستی فکر کردیم که پخش زنده دائم خوبتر است و صحبت ها طبیعی می شود و اینک ویسیدین جان سخن رو به شما می دهیم. اولین سوال ما این است که چرا کشور رو ترک کردید؟ چی سبب شد؟ سلام علیکم و رحمت الله و برکاته. به همه آنهایی که ما را عین حال تماشا داره گوش داده گفته با دقت روزتان یا اینکه شامتان و خیر بود، قبول عبادت ها، گفته گپای دو گذشته خطی مبارک، زنده و آباد و سلامت باشین. خب برادر جان، امیدوارم شما را خوب هستین و صحت سلامت هستین. سلامت باشید. تشکر زیاد که دعوت کردین به این برنامه‌تون. سلام. در خدمت عزیزانید تشکر میکنم. خب سلام باشید. بفرمایید دیگر. چرا ما هجرت کردیم از تاجیکستان؟ درست فهمیدم برادر؟ بله. خب یعنی ترک کشور کردیم. ادبیش نمیگیریم، چی طوری هستیم هم خیلی صحبت میکنیم. بله دوستم، این جایی چی ندارد. ما به همین خاطر یک چنین برنامه رو راه اندازی کردیم و در تلاش آنیم که عملی شود و من بعد در آینده هم این برنامه ما ادامه دهد، ما به یک شکل طبیعی شود در پخش مستقیم. الان دیگه هر چیز که خداوند در زبان ما و شما براگی و
هر چیزی که در ذهن ما جا میکند انشالله که در زبانمون خدا کند که زبانی برا و موفق باشیم. بفرمایید. سلامت باشه. چرا ما هجرت کردیم؟ راستی تا جای خود ما میدونم از ما اشکی نپرسه بدو چین کجا میری چه خیل میری چطور میدونیم سالهای 2000 در طرف های تاجیکستان اینقدر مشکلیش زیاد بود، شاید اقتصادی مثلا زیاد فرزندی و بعضی مادرها و پدرها بعضی اوله ها مجبور میشدن که راهی مهاجرت را انتخاب کنن و سالها دور از وطن، دور از خانه و در خیش تبار میبرومدن. نه بعد اگه بگیم هجرت اما یک مجبوری زندگی، یک گفتگوی گپ سیتواتسیای در اوجا اقتصادی بود نه در تاجیکستان ما اون سالها و تا امروز هم دوام داده است. گفتگوی 26 طول 26-27 سال نکنیم که همین هجرت تاجیکا کم شوند، حداقل ما نمیگیم که کاملا از بین بروند. در همه جا درست است که مهاجرت هجرت هست و میماند در دولت‌های پیشرفته و غیره، اما ولی نه به این تعدادی که ما داریم گفتنید. بله برادر جان. و ما خورد هم بودیم 7 ساله 8 ساله بودیم و اون روزا را خوب در یاد داریم. هر چند خورد بودیم اومدیم به طرفای روسیه. دیگر در اونجا برادر حیات مهاجر بود، حیات یک فرزند مهاجر. از این دیگر بیشتر بگیم یکم علاوه کردن یا که ذکر کردن کامل کردن دیگه میفهمند برادرایی که در مهاجرت هستن. دیگه در اونجا عذاب گشنگی مثلا بعضی وقتا بلندی و پایانیش دیگه دنیا مهاجرت از زیاد بود نه. بعد همین طور همین سبب شد که سال ما در روسیه سالهاش قطعی، یعنی در مهاجرت سالهاش قطعی زندگی کردیم و راستی در همونجا کلان شدیم نه. همین سبب امروز همین سبب بزرگ است که بعضی راستی تاجیکیمون ضعیف است، چون که در مهاجرت یعنی که فرزندی مهاجرا هر فرزندی یعنی که خب خوردیمون در همونجا گذشت و در مهاجرت کلان شد. از روز اول گفته گپ در همون مهاجرت نه. دیگر همین سبب بود در که تاجیکستان رو ترک کردم. یعنی که یک قصه مهاجری، یک قصه‌ای که امروز بیشتر شاید از 2 میلیون شهروندای ما و شما شهروندای جمهوری تاجیکستان این قصه 2 میلیون احوالی داشته باشد. اگر سلامت باشید، اگر اشتباه نکنم شما با همه پیوندان بیرون از کشوری درست است؟ بله، مادر کسانی که با ما عزیز هستند مثلا از همو سالها تا امروزه من در بیرون هستم. بله. خب یک اشتباه نکنم یک تقریبا سال 2011 بود، نه سال 2013 و فکرم از تلویزیونی ساتیوی شما یک برنامه با زبان روسی داشتید در مورد دزدیده شدن برادر شما احسان جان و با نماینده سازمان اتماس به فکرم کریم جان یاروف در جستجوی برادرتان بودید و به تمامی مقامات های زیدخلی که در روسیه هستند مراجعت کردید. حالا می گفتید که موفق شدید و کاملا چی جواب گرفتید از مقامات های در روسیه بودگی و الان شما معلومات بیشتر می توانید به ما دهید که احسان جان در کجا قرار دارد و عموما همین سبب هایی که شده گذشت؟
خب саломат бошӣ бародар. Ростӣ каме иштибоҳ карде, чунки соли 13 небуд, соли 2015 буд. Мушкилот пеши муборизин, пеши мухолифи режими имрӯза омад. Ва бародарам онам соли 2015 ҳамихаш 2015 сол моҳи май бедарак шид, аз хона биромад ва то имрӯза ягон хабараш нест. Бале что происходит в Татарстане, кто вы такие? Вале тақрибан баъди 1-3 рӯз аз мо аку ҳамчун як гуфтои гап бародар, хун, ҷигар намехостем ки ҳарчи зудтар тафтишот ва қазияи бародара бубинанд, пайгирӣ кунанд, дар куҷо аст, чи аст, яъне ки МВД ву ҳам структураҳое ки дар Россия ҳастанд дар Санкт-Петербург. аммо мутаассифона мутобиқи қонунҳошон, барномаҳошон бояд як чанд соати, яъне тақрибан валоалам 3 рӯз 4 рӯз бояд интизор бишаванд ва баъд ту ҳақ дорӣ ки масалан заявление бинависӣ ва бугӯи ҳамин одам ҳамин лаҳза ҳамин соат аз хона баромад ва нопалид шид. хоб ба ҳар ҳол нотоқат будем, сафар кардем ба ҳамон минтақа, яъне Санкт-Петербург, чунки бародар эҳсон дар Петербург буд 1 моҳ тақрибан, аз мо ҷудо буд, не? Ва мо рафтем ба Питер, Санкт-Петербург, заявление додем баъди ҳамон 1-3-4 рӯз. Заявлениеро аввал қабул карданд. хоб баъд ростӣ то он рӯзе ки масалан заявление дода намешуд, мо бо баъзе бародаро ба пои худ гуфтои гап сайру гашт мекардем, дар ҳамҷоро тафтишот, ҷустуҷӯ, масалан камераҳоро медидем, пайгирӣ мекардем, куҷода камера аст. Масалан гуфти гапо частное расследование, и дунё бовар кунем хел ҷазири шидагӣ аст ки имрӯз ба ҳар ҳол қасамҳое ки аст баъзи бародаро аз ҳама дар он ҳолат шубҳа доштем, яъне ки ман шахсан бовар намекардам ва ба ҳама роҳҳо воситаҳо гуфтои гап месанҷидам. ҳамон бародарое ки масалан ҳамон шабу рӯз алоқа тамос доштанд бо бародар, медиданша, иштихез доштанд, савол ҷавоб мекардем, ҳамчун очни ставка мекардем, ҳарчанде дар он ҳолат مثلا بسیار پستی و بلندی میشید در صحبتمون. به هر حال هم از اون طرف به سیتواتسیا در اومدن و گفتگوی گپ کمک کردن در این برنامه و گفتگوی گپ آزاد آشکار نشان دادن. اینجا دست صحبت کردیم تو حتی تو همو SMS هاشون ما دیدیم، تماشا کردیم برادرها را که چی گپ رفته در بینی یا همین 2 روز 3 روز خیلی مثال 1 ساعت پیش از بود. چون که وقتی که ما خانه برادر در آمدیم از اون جایی که ناپدید شد، یکم چیزی که در پیش نظرم آمد همون در آغنی بود و در همون در آغنی پای مثلا پاتینکا بود، نه گویا ایزی پوپشیو. بله چون که خاکولو همین در چشم همون رفتید، چون که معلوم بود که کسی نمیدونم همون یک شاید والالام 7-6 بار همونجا چی کرده گیده و پشت زده گیده. خب بعدم در اومدیم با اتاقی که مثلا روز میبرد با هم کامنتاش، در کامنتاش راستی همه چی هم خیلی چی بود، یعنی که کسی چیزی میگفت، کسی چیزی گفت یا نمیدونم، راستی هم خیلی تلوتوب بود خونش. خب ما همچون مرد، همچون یک گفتگوی گپ در هم حالت باید در این حالت تیمبولی کمی یخدیل، یعنی که کمی خنک باشیم. بله مادر هست، مادرم در نزد ما بود، حتی
خواهرچه خردمان و یعنی یک همین همون که در سنت پتربورگ. بله همون روز رو همون خانه که مثلا از همون خانه که ناپدید شد و در سفرها مادر شما و همینجا یک خواهرچه چی روشنی میدوختید وایسید اینجا. احسان جان همراه شما در یک خانه نبود؟ چرا جدا زندگی میکرد؟ چرا علیحده بود؟ راستی برادر احسان خطا نکنم سال 2015 خطا نکنم و بخشش یک هفته پیش از ناپدید شدنش در اینترپول میافته. در اینترپول میافته. پیش از این یعنی خودش میگفت که هم خیلی گپ خبرها است با میخندید پریکول میکرد و امروز شما برادر در این راه هستین. بعضی وقتایی که ما میشنویم یک ما را در یگام نمیدونم یگام دلای نو یگام پرونده نو با چیمانهوی کردن یگام بافته و چیز ما خندمون میاد در بین یکدیگر شوخی میکنیم ببینید. و اون برادرم یعنی که همین چیزا داشت مثلا میخندید میگفت تعطیل بین تایی بعدش گرفتن مثال هم خیلی گپ خبر هستش. شاید ما در اینترپول هستم یا شاید دیگر از این بعد در اینترپول رفتم دیگر ما باید از این طرف روسیه برم تا روز آخر کوشش میکرد که مثلا از روسیه نبراید. یک نمیدونم شاید بیشتر فکری مادرم میکرد فکری مثلا ما را همچون یک دادرش چون که خیلی نزدیک بودیم و در حیاتم راستی گپ در همین زندگیرم ان رابطه با خش تبارو قدم بگیم خش تبارو خطی و قدر نزدیک هم نیستیم که مثلا یک زندگی هم همینطور شد. زندگی هم خیلی ساخت که ما همین همگی یک 3-4 نفر با همراه مادر برادر خواهرچه یعنی که یکدیگر احتیاط میکردیم مثلا به یکدیگر نمیتونستیم همه وقت در یک جا در یک خانه. و امروزی هم که برادر تصمیم نگرفت ما راستی در دیگر جا کار میکردم و میگفتم از پشت یکم آدم نباشه مثلا جای مادر و برادر آشکار نکنیم مثلا گفته نمیشه. سفر من سفر نمیکردم به نزد برادر و مادر چون که کاری ما دیگر جدا بود مثلا و یا یک طرفی میگن وارنوا ما طرفی سنتروم دینامو کار میکردم و روز میبردم. و امروزی که شنیدم که هم خیلی تصمیم گرفته شده است یک چیز مثلا در دل آمد گفتای گپ همون استوی خانگی را یک قانونی که ما داشتیم در بین برادر و مادر که من نمیام همون طرف ما هم قانون شکسته خستم با پیش مادر و برادر آمدیم یک جلسه کردیم گفتای گپ. با گمانم که با سبب‌های تکنیکی یعنی از اینترنت شاید ضعیفی اینترنت باشد که قطع شد صحبت ما با وایسیدین جان. الان دوباره تماس میگیریم. اگر وایسیدین جان نمیدونم این شاید از سبب ضعیفی اینترنت یا شما از ما دیگر این نامعلوم این سبب‌های تکنیکی است. از تماشابینان و نفرانی که الان تازه وارد شدن باز با ما هستند عذری به عدد و عذری ما رو بپذیرند چون این دیگر یک سبب‌های تکنیکی است و چخیلی که گفتیم این یک پخش مستقیم است و در این حالت میتواند هر مشکل تکنیکی هم پیش روی ما آید و ما تا چند میتوانیم کوشش میکنیم که صحبت‌های ما طبیعی در شکل طبیعی باشد. خب ادامه میتیم. وایسیدین جان مرحمت بفرمایید. خب بار دیگه السلام علیکم و رحمت الله و برکاته.
عذر ما را هم قبول کنین. ولی خیلی که ذکر کردیم در اول برنامه این دیگه تکنیکی است، مثلا میپره قد وصل میشه و غیره. خب برادر در فکر سفر شد، خلاص بلیط هم خرید و مرا یک ساعت پیش از مثلا بگیم سفرش با سنت پتربورگ یعنی آگاه کردم. میدونستن که اگر ما مثلا چی میکردم شاید انوای خلاص به هر حال برادر است، خم است، جگر است. دیگر دعا و سلام گفتیم سفرها بخیر و هر چیز زودتر به مقصدات برسی. نیت سفرش همین بود که مثلا برنامهش همین بود که در یک مدت کوتاه گویا بعضی آدم وعدهش کردن، بعضی آدم در یعنی که گفتن که مثلا میای از همین طرفا لاتویا، لیتوا، فنلاندیا یکم ویزا باز میکنه، یعنی به کشورهای اروپایی. بله. برادر با همین صحبت ها و گپ ها باوری کرده، خیلی سفر کرده است. شما میتوانید بگویید که کی بودن آنها، کی مقصد تماس گرفتن با آنها و برادر ما احسان جان باور کردن؟ راستی برنامهش تا جایی من میدونم، تا جایی فهمیدم انیق شد. از گویا یک دو سه آدم میدونسته، از این بیش نه. خب یکی از آنها بگیم سلیمان دولتوف، خطا نکنم نامش همی است، اسمش نامش بازی در همی اروپا، طرفای اروپا، یعنی که ای با مصلحت و مشورت همو آدم شد و همه آدم بگیم جا تصمیم کرد. همه آدم مثلا بکلا ویزا و دله و دیگراش گرفت و برادر با آن سلیمان دولتوف یک صحبت ها داشتن، یعنی که یک هر دو که در یک حرکت کوشش میکردن پیش میرفتن و هر دو بگیم یک حرمت و عزت در بین بود و برادرم واسه همین اشانا و ملاها و همون کسایی که همون دو سه بار اعوذ بالله و بالله من الشیطان الرجیم میگه دیگه مهر میبنده، مهر و باوری زود باوری میکنه و هم خیلی برادرها. خلاص میروند دیگر برنامه را شروع میکنن. خیلی یک هفته گویا وعده، یعنی که یک ماه میشه و در دوام همون یک ماه برادر یک روز 19 می از خانهش میبره دیگر بگیم نامعلوم میشه. دیگر نامعلوم میشه کجا رفت چی آن که شما جستجو میکردید از مقامات های روسیه یعنی سنت پتربورگ، یگان که مثلا از مقامات ها نتیجه جستجو چی شد، چی گفتن بالاخره؟ راستی نتیجهش تا این روزه در دستم هست، یعنی که توم 200 ورق هسته، یک توم کردگی هستن. نتیجهش شخصا به ما همچون یک بگیم هرچند چی باشه به خود بعضی قانون ها را، بعضی برنامه ها را مثلا تفتیشات پروکوروری نمیدونم следствие و غیره چی خیلی باید در این حالت تفتیشات کنند، چطور باید برنامه داشته باشن به خود معلومات داریم. شما به سفارت تاجیکستان یا که کنسول تاجیکستان مراجعت کرده بودید؟ مراجعت کرده بودیم با واسطه MVD اون سنت پتربورگ. از اون جمله وقتی که برگشتم از پیتر به مسکو در اونجا چندین ملاقات داشتم با مقامات تاجیکستان، با نمایندگیشون در مسکو، چی با بگیم MVDش، چی با واینی در اونجا، چی با نماینده دفتر مهاجریشون، همشون در همونجا روز میبردن. یعنی تیرسکوی ایمسکوی یک ده مهمونخانه تاجیکی است اگر دونه برادر معلومات داشته باشین. خب بیش از این ما معلومات به
полиция дода будем ки масалан бояд ҳатман и запрос рой карда шава ба мақомот ба МИД Тоҷикистон ки ҳамин одам ҳамин шахсият парвандаи сиёсӣ доштааст ва яъне ки дар ҷустуҷӯи давлати шумо будааед. ку бигӯен ҳамира дастгир карден, ҳамира бурден, шумо аз инҷа дар дасти шумо аст ё не? Хулас гуфтанд майл, заявлениеро қабул карданд, яъне ки спецслужбои Россия ва дар поён расидани қазия ҳозир ки якам тараққибиш мерем, кӯтоҳш мекунем, дар поён расидани ҳамун тафтишот, яъне ки ҳамун ҷустуҷӯи бигӯем ҳамун следственные мероприятия, которые як гӯё барномаое ки доштанд оиди бародар, дар поёнаш повестка омад ки ҳамин дела яъне ки ба поён расид, дигар он не считается, как бигӯем дословно бигӯем ба забони он не считается отныне пропавшим без вести, так как гӯё в его интересах было то есть инициировать свою то есть свою пропажу. خب راستی چیز مرا ناراحت کرد. در همون شب روز ما فرض کردیم سفر کردیم با پیتر سرور دادیم زدیم هرچند следователи که همین پرونده را پیش میبرد هرچند ما را قبول نمیکرد مجبورشون کردیم، زنگ زدیم، بیزارشون کردیم. یک روز یعنی که ملاقات داشتیم، ملاقات کوتاه هم هرچند کوتاه بود. در رسانه هست مثلا با ژورنالیست‌های ЦТВ که در چطور شما میدونید روزی محکم شده است و یکی از ژورنالیست‌های هم ЦТВ و همراه همون بودیم و در اومدیم در اونجا گفتیم خیلی چیکار و یا скрытый съемка گرفت скрытый съемка کرد. یک چند صحبت اومدگی در نوار و جای عجیبش همین بود که وقتی که مرا با ما دیلا را نشون دادن من گفتم گوش کنی مردکای خوب شما همین اینمی قدر دفتر 6 ماه همین کار شما همی است. یکم سوال چی بعد در دوامی تفتیشات شما ان 3 تا следователь лишние است. یکم سوال. خب و چرا دوم سوال چرا شما بعد 2 ماه خانه‌ای که برادرم از همون اتاقی که برادرم پالید شده است میرین در اونجا یعنی که анализ میگذارن یا نمیدونم دیگر رپتیسیا میکنن کریمینالیستیکا میگذارن و غیره. سوم سوال چرا کامراهایی که ما یکم روزی اومدن سر و صدا کردیم با участковый همون район Фрунзенская چرا همون کامراهایی که من شخصا با چشمای خودم برادرم دیدم که از همون درکش میبروید و ما تنها یک چی در کار بود که یک نماینده پلیسیا که تمامی هم خانه‌ای که مثلا کامera داره در نزدش ما همون چیکار کنیم ببینیم تماشا کنیم در هم مثلا برای که برادر میره و از خانه‌اش میبروید کباب خانه و بسیار هم کباب خانه و غیر چیزای چه زمانوی سیم همشون کامera داشتن. خلاص کامera خیلی زیاد بود و برای ما همیشه عجیب بود و بسیار مرا همین چیز ناراحت میکرد. یعنی که اتوماتیک معلوم بود که یک پنهان کردن یعنی که حقیقت چون که سه нарушение следствие алишдак 3 بار دوم بعد 2 ماه خانه‌ای که مثلا وای نوپالیچ از خانه‌ای که وای برآمد کامera رو همه کارا رو بعد 2 ماه سر کردگی این нарушение بیاد بزرگ است. خب دیگر صدا دیگر کمتر احساساتی شدیم ما کمتر سعی و گفتم نه تو چرا که могли убить ایرا میتونستن کشتن ایرا میتونستن دزدیدن ایرا میتونستن به هر حال یعنی که از بین بردن. شما با شما همین دلایل رو پیشنهاد کردیم شما همچون پلیسیا همچون نمیدونم حقوق همچون یک چیز چرا همین چیزا رو خنک نظری در همین چیزا خنک نظری میکنه این رو برشون از نمایندگان حکومتی ما از نمایندگان حکومت کشور در سفارت و در کنسولگری
کسی با شما کمک نکرد در این قضیه؟ البته نه. با همون روزی که مثلا ما صحبت داشتیم با следователь фардош хато накунам фардош ман шахсан дар оҷа як мушкили кӯтоҳ буд. ира фикр кунам дар давоми барнома зикр мекунем. як масалан дар дунё як чиз эълон шуда буд ки нисбат ба як тоҷики муҳоҷир ноадолатӣ шуд. ҳамн сабаб шуд ки мо бо дар омадем консули тоҷикистон. хоб не баръакс дар масалан ягон хатҳо ягон чизо ҷавоб намедоданд. баръакс вақте ки ин расонавӣ эълон мешавад миди тоҷикистон ҷавоб метаҳад ки ин одам яъне ки дар тоҷикистон нест. ин ҳама гапҳо яъне ки беасос ҳастанд. یعنی کاملا رد کردم. رد کردم بله. سلامت باشید. سلامت باشید. به ما میگفتید که وحیدالدین جان شما در سنت پترزبورگ یعنی در روسیه وقتی که بودید سبب چی شد که از کشور روسیه به کشورهای اروپایی سفر کنید؟ یعنی که هجرت کنید. چی سبب شد؟ خب سبب این شد که مثلا دیگر خطرهای زیاد پیدا شد در بین ما. دیگر خواهرچه خود داشتیم از آن جمله مادر عزیز و راستی هرچند برادر عزیز نباشه من فکر میکنم وای برادرم از من راضی نیست در حالتی که من فکر مثلا نزدیکامون نکنم فکر مادر و خواهر نکنم. یعنی شما را یگان کس تهدید نمیکرد بعد از این قضیه یا اینکه از روزهای اول از روزهای اولی که همی برادر گم شد و ما یعنی که در عمل در آمدیم بسیار صحبت‌های داشتیم با رسانه‌ها. مثلا بسیار عمل‌های میکردیم که با بعضی برادرایی که مثلا وای از پشت پرده بود سفرهایی میکردیم که از پشت پرده بود صحبت‌های و گپ و پستی بلندی از پشت پرده بود و در همون حالت‌ها زیاد یک چند سیتواسیا بود که شاید چخیل فهمونم برادر جان که در همونجا مثلا تو زن و زنی را میخیست از وقت و گپ خبر و یعنی که با زوری از این طرف هم از اون طرف هم خب با نماینده های بگیم رژیم امروزه و یعنی یک مثال عادی میارم همو ژورنالیستایی که مثلا همو روزنامه‌نگارانی که از ما مصاحبه میگرفتن از برای قضیه برادر فیلم ها پخش کرده بودن در صحیفه هاشون در کانال هاشون و ها یعنی که زنگو میشید تماس می یعنی که با توجه میدونیم فیسبوک در اومدگی همو تیوی همو شب و روزها فیسبوک هم روسیه از اون جمله نماینده یعنی که گویا بعضی شخصای نامعلوم زنگ میزدن به همو ژورنالیستو اونجا مثلا نه تنها مردا بودن بیشتر خواهر و مادر کار میکردن در همو تیوی و با وایو یعنی که صحبت‌ها یعنی که سخنای قبیح مثلا میکشیم تو فلان و غیر کارا و وایو با ما میگفتن زنگ میزدن گفتن برادر راستی ما باید یک خلاصه را بیایم که همه چیز با ما مشکل شده روز به روز هم چهره خودت برنامه خودت و همین مشکلی که پیش وارد آمده است ما تا همین جا با تو بودیم و انشالله در آینده هم هستیم باید یک چند مدتی پاوزه کنیم چون که در اونجا بیچاره بعضی وقتا هم سیاتی ده محکم میشید چون که اپیچاتویتش میکردن اما بگیم спецслужбаи Россия ФСБ از اون جمله زیاد برادرایی که در بری ما بدن در نوارها از اون جمله که کریم جان یوروف بسیار سخنان میشنوید. اگر اشتباه نکنم همون شب و روز به فکر من که عمر جان 5 ساله که طفلی که در روسیه یک قضیه گذشته بود به فکر من که همون شب و روزاش شما در همون حالت بودید یعنی در
روسیه بودید؟ بله بله برادر، ازور آمد همون سال 2015 بود و مورم در پتربورگ یعنی که سفر داشتیم، سفر اویدی دروغ نمیگم اویدی برادر احسان جان بود و در هم نماینده ها یعنی روزنامه‌نگارا از اون جمله برادر کریم جان یاروف هم خبر به ما رسوند که مثلا در همینجا هم خیلی حادثه روز داشت، یعنی که پایمال کردن حقوق همین مهاجرا و هموطنان ما و شما را باید یک برنامه داشته باشیم و ما وقت جدا کرده مثلا از پیش با همو پدری جبر دیده و مادری جبر دیده و اهل بینشون یعنی که یک ملاقاتی داشتیم، صحبتی داشتیم و راستی بله در همونجا بودیم و ایرم یک چه خیلی گم همش یک باره مثلا با بعضی رسانه‌هایی که نیزویسی می بودن آنچون نیزویسی می بودن بسیار فشار می اومد، بسیار ظلم میکردن در بالاشون که یا کمتر سیونی زایتر ریسه چه میشه ریسه. سلامت باشید، سلامت باشید. الان فکر میکنم که صحبتی ما هم طولانی شد و میگفتید که الان با مادرتون یک جا هستید؟ متاسفانه من یعنی که ما در یک منطقه ایم و مادر کمی از ما دور است. اینجا طرفای اروپا ده قانون و مثلا قانونش همین است. باید خب سلامت باشید. الان در کشوری اروپایی هستید، به چه شغل، به کدام کار مشغول هستید؟ چی کار میکنید؟ در کجا؟ بخشی برادر؟ در اروپا؟ نه در اروپا کار دیگه همین دهقانی دیگه بگیم. پیشتر وقتی که من با شما تماس گرفتم و شما رو دعوت کردم گفتم که برنامه ما قصه هجرت است، اگر خوب میشد شما تشریف می آوردید تو و مثلا از قصه های خود برای بینندگان و هموطنان عزیز کمی هم باشد قصه میکردید و شما گفتید که من سری کار هستم و 17 ساعت کار میکنم. اگر درست شنیده باشم گفتید که 17 ساعت کار میکنم و راستی من حیران شدم، گفتم که چگونه مثلا اکثری همین مخالفان میگویند، اکثری که به ما میگویند که مقصد شما خواجگان خارجی دارید و نمیدونم با یک چیزهای متهم میکنم. چگونه شما 17 ساعت طاقت میکنید کار میکنید؟ هم کجا باشه گفتیم جستجو کردیم واسه اکد دیگه نیافتیم شهر دیگه همین مجبور شدیم که بریم کار کنیم 17 18 19 ساعت. بله برادر ایران ما میبینیم پیگیری میکنیم راستی نه تنها خودم ما در یکی از همین مهمانخانه های همین طرف های اروپا ده مهمانخانه مثلا قیمت بها یعنی که زیاد هستن و در هر یک کوچهش مهمانخانه است و ما همچون یک استیورد میگن به زبان انگلیسی یک یاردمچی در کوخنیا در آشپزخانه یاردم میکنیم و به همون استاد شاگردی میکنیم. بعضی وقتا خیلی دیگه کسایی که مثلا رستوران نمیدونن سیستم رستوران در اونجا دیگه گرافیک نیست، معین نیست، ساعت 6 میبرای 7 میبرای بعضی وقتا مجبور چون که باید تا خیره بیستی چون که کمند است کمند قدودید نکنی کارت تا پایان رسونی بعد سفر کنی یعنی که کجا میری برای و بله تو 17 ساعت همین دروغ نمیگم 16 ساعت کار کردگیم زیادش کمی کمش حاضره شده 12 ساعت کار کردیست شبیه خبر. خب سلامت باشید، سلامت باشید. بسیار یک سوال به میان میاد که یکی فرض کردیم و فهمیدید که مثلا احسان جان در داخل کشور هستند و در یکی پشت زندان ها هستند. این یعنی شما در این حالت چی گفته میتونید؟ اگر من یعنی که
якунуш ки умед ҳарчанде умед ҳаст ки бародар дар ҳаёт ҳастад ва шояд 70% ман ба худ донам ва маълумотам ҳастад, ҳарчанде мо наметавонем ба мардум беасос, бефакт далил, беқоғаз як чизро пешниҳод кунем. Бале ман бародарам шояд биган ин чизои яъне ки афсонаи бофтаи худаш аст, аммо то маълумоте ки ман дорам дар ин қазия ҳакумат даст дора, режими имрӯза, ятимов, сағираи ятимов ва ғайра ва номошонам медонем ва вақте ки баъзе расонаҳода номошон овоза кардем ва ё аз кор гирифта шудан, то ҷое мо медонем. хуб ва ман медонам ки ҳатто ман ба он одаме ки бародари маро бо дасти худаш гирифтагӣ шинондагиай ва бурдагиай ба Тоҷикистон, ман ба вай рӯ ба рӯ яъне ки як бор не чанд бор мулоқот кардагӣ ҳастам. худо шоҳид аст, бародаро ва акаи Каримҷон Ёровам дар назмон унчен буд. хуб агар ки ман бишнавам, ман медонам ки дар уҷа агар ки расонаеш кунанд, овозаш кунанд, дигар барномаҳо иваз мешава, ҳатман барномаҳо иваз мешава, чунки дигар барномаҳо қонунӣ мешаванд. дигар ин як чизи масалан факт далил аст ки як поймол кардани тамоми бигем принсипҳои демократӣ, конститутсия ва ғайра 1000 пунктҳоро оварда мешава аз тарафи режим ва албатта ки бо идомаи роҳ яъне ки фикр кунам танҳо агар ҳамин қазия намешуд шумо ба ин роҳ боло мешавад. агар ҳамин қазия намешуд шумо ба ин роҳ даст мезадед? Не бародар, яъне ба гуфти имрӯза хоин мешудед? ҳарчанде мо хоин будем ба гуфти имрӯзаҳо, ҳарчанде мо хоин будем, аммо ман ба худ як принсипҳои хидмат доштам дар роҳ, дар зиндагӣ, дар ҳаёт ва ростӣ агар ки як бародар мухолиф шид, як бародар масалан дар ин роҳ шабахшид, бояд як таи дигар як тарафи иқтисодӣ шабина барномаи зиндагиро. ва ман бештар реалист будам ва нигоҳ мекардам ки дар гир атроф масалан ҳардумон ки бишинем дар сари компютер ё ин ки амал кунем ё ки гап кор масалан безеб мешавад. ва ростӣ баъзе барномаҳоро ман ба худ қабул надоштам, ақидаи ман фарқ мекард. хоб барномаи ман фарқ мекард ва ман намефаҳмидам. ҳамин баъзе ҳатто бародари худам қатъи чандин боро мухолифам буромадаги ҳастем, баҳсорам кардаги ҳастем. мо дар Русия рӯзои беҳтарин буд ки вақте ки бо ҳамроҳи бародар дӯсто ҷамъ мешидем, суҳбатҳои баҳсҳои ними хеле ки худат ва худам суҳбат дорем бо мардум дар интернет, дар фейсбук. мо зинда чандин тарафдорои ҳукуматам меомаданд, яъне ки намоянда амо бигем активистои волонтёрои пасфалсифа мешидем, баҳс мекардем ай тараф, хеле қизиқ мегашт ва ман мухолиф мебуромадам дар зиёд. мухолифат барои чӣ буд? мухолифат дар он вақт то имрӯзам ҳаст камбудӣ фикр кунам, аммо камбудии мардум бештар, мардум номадагӣ яъне ки омода нестанд аксарият. масалан мо фикро иваз нестанд ва мардум бештар дар фикри рақсу бозӣ, гуфтиам пешошон рақсу бозиву дигар чизҳо ҳастанд. ҳарчанде дар ҳамо таизм яъне ки фишору ҳамин камбудиёву иқтисодиш ҳама тарафа қарор доранд, як чӣ шидагӣ аст, мардум дар як хел мардума хондагӣ ҳастанд ки як хел мардума дар гӯшҳои мардум амира дар зеҳнаш ҷо кардагӣ ҳастанд ки шумо хуб мо ҳам хеле ҳоло нуни хӯрдан надорем, аммо ту бояд фикрат дар тарафи чизое ки ба ту фоида намерад. набошад ягон фикри бад нест ки як бародар як мубориз мебурояд мега мо кишвари мо камбудӣ дорад, биё ислоҳ кунем, биё ислоҳ шавем. ва яке аз тарафи мухолифатам. дуюм шахсое ки масалан баъзе шахсое ки читав яъне ки дар он давр мо мешинохтемшон, бошон шуштихес ҳам доштем. он вақт ками сиёсати нодуруст доштанд дар ҳамин майдон.
сиёсати нодуруст доштанд ва дар оҷа чанди дигар намедонистӣ, чунки ҳама тараф омада буданд. Масалан мо ҳамчун агарам ки амал мекардем анонимна, то есть на условиях анонимности гуфти Русо, ва барои мо то есть анонимность и якум ҷода меистод, чунки муҳим набуд ки чи бародар Эҳсон ва бисёр пунктҳо буд қабул намекардем. Аммо ҳамин бародар як сабаби бузурге шуд ки мо ба ҳамин роҳ баромадем ва ман пеш аз он ки ҳамин чизо расонаӣ шаванд бо намояндаҳои ҳамин режим мо як мулоқот доштем, чандин, як 3 бор 4 бор. бародаро биёед, ман танҳо ман билетша мехарам, худам мерам, аз пушти чизои роҳҳои қонуниш мешавам. ҳамн бародари ман агар ягон ҷиноят карда боша, бигиред зиндонаш кунед, ман чӣ надорам, мухолифат намекунам. аммо шумо як чиша бигӯед, ман мепарам мерам, дигар ягон кор намекунам, мерам пеши бародарам ва пушти бародарам мешавам, пушти кори бародар. биёед ҳамин гапу кора яъне ки ябора чӣ накунем. ҳарчанде мо хурд бошем, ҳарчанде мо масалан дар майдони сиёсат ё оппозитсия чеҳраи бигӯем калони ё бузурге нестем, ба ҳар ҳол ҳамиқа мегӯм ки аз ҳамун аввал мегуфтум, то имрӯза мегӯм, мо ай ӯ одамош нестем ки мо як яъне ки ҷигара бубахшем, яъне ки мо аз ӯ одамош нестем ки ҳамин чизоро яъне ки тоқат кунем, шукрона бигӯем, давом битем зиндагимона, пинҳон шавем, пушти барда будем, хайр бигӯем таваккалш ба Худо. мо гуфтем тарафҳои худмон камтарак эҳсосотирам шава аз бародаро бахшиш зорақтона нишон метем. вало қасам ҳар лаҳзае ки ҳамун бародар дар ёди ман мераса, ҳамин қазия боз ҳам ҳарчанде бародар 24 соат дар зеҳни ман, дар қалби ман аст. ҳамун суҳбатҳо вақте ки дар ёди ман мезанад бо ҳамун намоянда, мегуфтем ки ман шахсан Эҳсон нестам. ман ба тамоми бародаро мегӯям, ман Эҳсон нестам, аз Эҳсон хеле фарқият дорам. бародари ман масалан хондагӣ, бачаи басавод, бачаи бисёр босабр, бисёр масалан ҳама тарафа пур буд. мо ёш ҳастем то имрӯза ва мо гуфтои гап любой роҳ қати тайёр ҳастем ки бирем, любой роҳ қати. мо аз аксарият чӣ тавре ки рафтестиянд, мо мутобиқи ҳамун бародаро ҳамчун шогирд, шояд ҳамчун як мубориз, як ҳамсаф гуфти гапҳо қадам задастем. аммо муҳим ки барномаҳо иваз мешаванд ба дигар роҳҳо чизо, морам иваз мешавем, чунки ман шахсан гуфтам любой роҳ қати шумо суҳбат мекунам, қати шумо меҷангем то охир. خب سلامت باشید. барои садҳо бародар ва ҳатман як чира қайд мекунам, ва бародаро фикр накунанд ки иҷа чай ин роҳ як чай. дар ҳолате ки ту тамоми хита мебахшӣ дар ин роҳ, дигар Эҳсон бародаро даҳум пунктай баъд сар мешавад, яъне ки якум, дуюм, сеюм, чорум, панҷум баъд бародаро дар даҳумаш мемонад. роҳ ҳамин будай, иша нафаҳмидем ва боз ҳам шукри Аллоҳ, иншоалло ки бо шумо ҳастем, бародаро мубориз. чӣ хел ки гуфтем. саломат боши эҳсонҷон. хуб, бо шуморо бо худои маннон меспорем то барномаҳои дигар. худо ёру ёваратон бошад. саломун алайкум.